میں تہاݙے سامݨے کجھ شعر شاکر شجاع آبادی دے پیش کریندا ہاں۔ ہک شخص دی خاطر کیوں شاکر، ہک شخص دی خاطر کیوں شاکر، کائنات دے جھیڑے مل گھندیں۔ تیݙے شہر دے لوک منافق ہن، تیݙے شہر دے لوک منافق ہن، تیݙا شہر شعور توں واقف نئیں۔ چنڳے سڄݨ محافظ پڳڑی دے، چنڳے سڄݨ محافظ پڳڑی دے، بد نسلے رول چھڑیندن۔ بس مکدی ڳالھ مکا شاکر، بس مکدی ڳالھ مکا شاکر، جیڑھا ساݙا نئیں او کہیں دا نئیں۔ اے غربت تیکوں بھا لڳے، اے غربت تیکوں بھا لڳے، میݙا آخر یار جدا کیتئی۔ تیݙے پیار دا قیدی مر ویسی، تیݙے پیار دا قیدی مر ویسی، بے رخیاں نال ذلیل نہ کر۔ تیں جھݨک کے محسن ٹھیک کیتے، تیں جھݨک کے محسن ٹھیک کیتے، اساں لوک اوقات اچ آ ڳئے ہیں۔ تیݙی شان برابر شان نسے، تیݙی شان برابر شان نسے، اے من شاکر انسان تاں ہیں۔ میں اپݨے سارے دوست احباب کوں گزارش کریندا ہاں کہ میرا یوٹیوب چینل غزل مانیاں دے ناں توں ہے، اس نوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ تساں سارے دوست احباب دا ٻہوں ٻہوں شکریہ۔